صلواتک علیہ وعلی ولیہم وحافظہم۔ یا رب محمد وآل محمد، صل علی محمد وآل محمد وعجل۔ یا، یا۔ صلوات پڑھو۔ بیماراں دی شفا یابی واسطے بلند صلوات پڑھو۔ اللہم صل علی محمد وآل محمد۔ امام زمانہ دی آمد تے اکھاں بند کر کے اچی صلوات پڑھو۔ اللہم صل علی محمد وآل محمد۔ نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت، یا رسول اللہ، نعرہ حیدری، یا علی۔ دعا اے جملہ مومنین مومنات دا پاک ذکر تے ٹر آیا، ہنجوں وہایا، امام زمانہ اپݨی بارگاہ اچ منظور فرماوے۔ بانیان مجلس دا صف ماتم وچھایا، نذر نیاز، لنگر طعام، ذاکراں دی پڑھائی، میں اخیر دی ڈپٹی، شام دی مسافرہ سئیں منظور فرماوے۔ جیڑھے مومن بے اولاد ہن، اللہ ذکر دا صدقہ جھولیاں آباد کر۔ جیڑھے مومن تکلیف ہے، اللہ شفا ݙیوا۔ جتنے مومنین مومنات حسین مظلوم دے منݨ والے اس دنیا توں چلے ڳئے ہن، کوئی وارثاں والا ہا یا کوئی بے وارث ہا، خصوصاً اڄ دی مجلس تے جتنے مومنین مومنات تشریف گھن آئن، انہاں دے جو بزرگ لواحقین چلے ڳئے ہن، اور خصوصاً بانیان مجلس دے، اور خصوصاً خان خادم خان دے جو بزرگ لواحقین اور باغ علی خان، اللہ انہاں دے درجات بلند فرمائے۔ ساݙی لکھاں دی ہک دعا، ساݙے وارث دا جل ظہور فرما، اکھیاں کوں زیارت کرا۔ اللہ اس قابل بݨا جو امام زمانہ آکھے ساݙے نام لیوائن۔ اللہ تہاکوں وی توفیق ݙیوے، تھوڑے تھوڑے اڳاں نال رل آؤ۔ خوش قسمت او انسان جیڑھے بندے دا علی بادشاہ امام ہے۔ نبیاں دے مشکل کشا دا نام ہے علی بادشاہ۔ کیونکہ میری طبیعت چنڳی نہیں، آواز وی اتھوں نبھدی نہیں، میں حاضر ہو ڳیا۔ انہاں واسطے حکم ہے، انہاں کوں منو، انہاں کوں سوچو نہیں۔ سوچیندا اوکوں ہے جیڑھا سمجھ اچ آندا ہووے۔ انہاں دے گھر دے نوکراں دی سمجھ ملائکہ کوں نہیں آندی۔ میں تاں آکھے ایویں بس 5-7 منٹاں دی حاضری، لیکن او آہدن بھئی گھنٹہ ݙو۔ تساں سݨݨ والے کیا آہدے ہو؟ انہاں واسطے حکم ہے منو، سوچو نہیں۔ جیندے صرف ہتھ نال، اے ہتھ ہے نا، جیندے صرف ہتھ نال اللہ دا سارا دین مکمل تھی ونڄے، اوندا ٻاہر پچھا نہ کر، کتھاں علی ہے؟ سݨدے ٻیٹھے ہو نا؟ اے صرف ہتھ نال۔ کیویں بندے پڑھدے تے ہن، ولا کیویں گزرݨ لڳ ویندن۔ میں تاں بالکل زیرو میٹر ان پڑھا بندہ، کوئی پڑھا ہویا میں کوئی نہ۔ میݙے سامݨے ہک مولا دا مداح پڑھدا پیا، اے مولا علی دی آمد کتھاں ہوئی ہے؟ ہولے ہولے ݙسو۔ کعبہ کہیں دا گھر ہے؟ اللہ دا ہے۔ کعبہ، اے مخلوق کہیں بݨائی ہے؟ حج تے کون ویندا ہے؟ نہیں، مخلوق نہیں۔ اللہ، اے مخلوق کہیں بݨائی ہے؟ ساری۔ کعبہ کہیں دا گھر ہے؟ حج تے کون ویندا ہے؟ مسلمان۔ جیڑھا کلمہ پڑھدے۔ جیڑھا کلمہ نہیں پڑھدا، او اللہ دی مخلوق نہیں؟ او کیوں نہیں ویندا؟ او ونڄے تاں اوکوں ونڄݨ کوئی نہیں ݙیندا۔ اللہ دے گھر کوں مخلوق اللہ دی ہتھ کوئی نہیں لاوݨ ݙیندا۔ میرا وطن ہے، میرا گھر ہے۔ ایں اللہ دی پوری کائنات اچ، ایں اللہ دی زمین تے ݙو گھر ہن، ہک اللہ دا ہے، ٻیا حسین دا ہے۔ اللہ دے گھر اچ اللہ دی اپݨی مخلوق کوں نہیں آوݨ ݙیندے۔ صرف علی اکبر دا بابا ہے جئیں کہیں کوں منع نہیں کیتا۔ سݨدے ٻیٹھے ہو نا؟ بھئی توں کلمہ پڑھدا ہے، نہیں پڑھدا، کہیں مذہب دا بندہ ہے، شبیر کہیں کوں نہیں روکا۔ سݨدے ٻیٹھے ہو؟ کعبہ اللہ دا گھر۔ کعبہ، علی بادشاہ دی اماں کعبے اپݨی مرضی نال نہیں آئے، سݙوائے ڳئے۔ میری ذاکری اشارے دی ہے، اتھوں ذاکری سکھے ہیں، پکائے ہیں۔ میں اتنا آہدا جو تہاکوں میرے جملے دی سمجھ نہ آسی، ہو ہی نہیں سکدا۔ سیݨ پاک کعبے سݙوائی ڳئی، مرضی نال نہیں۔ کعبے دے نال آ کے سیدہ رک ڳئے۔ تھوڑی جئی توجہ کریسو۔ کعبے دے نال آ کے پاک سیدہ رک ڳئے۔ پیغام آلے آکھے، سیݨ اندر آؤ۔ سیدہ فرمائے، ایندا دروازہ کوئی نہیں۔ ایندا دروازہ کوئی نہیں۔ پیغام آلے آکھے، دروازہ ہے۔ سیدہ فرمائے، دروازہ تے ہے مگر بیت اللہ دا ہے۔ در ہے، بیت اللہ دا ہے۔ سیدہ فرمائے، ونڄ مالک کوں ونڄ آکھ، جیندی آمد ہے، او ہے علم دے شہر دا دروازہ۔ سارے ٻولو یار، علم دے شہر دا دروازہ۔ سیدہ فرمائے، مالک کوں ونڄ آکھ، ہمیشہ دروازہ جیڑھے دیوار اچ لڳدے، در اچ در نہیں لڳدا۔ در اچ در نہیں لڳدا، دیوار اچ لڳدے۔ مالک کوں آکھ، سݙی تاں در ہور ہووے۔ توجہ بھائی، پیغام گھن کے آیا، ولا واپس پیغام گھن کے ولا آیا۔ سیدہ، ایہو جملہ آرام دا سݨائے، سیدہ، او مالک فرمیندا پئے، اے جتھاں کھڑے ہو نا، ایں دیوار دے نال، اے تھوڑا جیہاں ایہو ہتھ تاں اپݨا مس کرو چا۔ اے ہتھ مس کرو چا۔ او مالک آہدا پئے، اڄ ایہو جیہاں دروازہ بݨوا ݙیواں، وت قیامت تئیں آوݨ آلے حاجیاں چوں کئی اوں در کوں ݙیکھ کے ٹھر ویسن، کئی جل ویسن۔ یا علی، یا علی۔ ہتھ مس ہویا، دروازہ بݨ ڳیا۔ پڑھݨ آلا اتنے توݨی پڑھدا ہے، سیݨ اندر۔ ڳل بھل ڳئی ہے نا؟ سیݨ اندر، ترائے ݙیہاڑے سیݨ اندر۔ پڑھݨ آلا پڑھدا پیا ہئی بھئی، ترائے ݙیہاڑے علی بادشاہ دی اماں دا کھاݨا عرش توں آندا ہے۔ عرش توں۔ ترائے ݙیہاڑے سیݨ اندر ختم۔ تریجھے ݙینہہ آئے سچی دھی دا بابا۔ ہائے، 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 ہائے۔ سچی دھی دا بابا۔ علی بادشاہ دی اماں پتر کوں ہتھاں تے چا کے نبیاں دے سردار نبی دا استقبال کیتا۔ پاک محمد فرمایا، چاچی اماں، ترائے ݙینہہ تساں اتھاں ہکلے رہے ہو، انہاں ترائے ݙیہاڑاں دے اندر تہاکوں کوئی پریشانی تاں نہیں آئی؟ جیڑھا بندہ زندگی چ نہیں ٻولا، کاٹھاں آلا اوکوں ٻلواوݨا چاہندا ہے۔ ترائے ݙیہاڑے اتھاں کعبے دے اندر تساں ہکلے رہے ہو، انہاں ترائے ݙینہاں اچ تہاکوں کوئی پریشانی تاں نہیں آئی؟ سیدہ فرمائے، علی دے ہوندے پریشانی؟ ہائے، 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 سارے ٻولو، اے علی دے، یا علی۔ علی، علی، علی۔ علی، علی۔ علی، علی، علی۔ کعبے وچ علی دی ولادت نہ ہوندی۔ ہاں۔ کعبے کوں بالکل سعادت نہ ہوندی۔ ہاں۔ حقیقت قمبر کوں منے نہ منے خدا ہوندا، لیکن عبادت نہ ہوندی۔ واہ، واہ۔ نعرہ حیدری۔ یار، جملہ تاں ایہو اوکھا ہے۔ بھائی خادم، جتھاں میں پہنچ ڳیاں، علی دے سامݨے پریشان ہے، علی دے ہوندے پریشان ہے، کیونکہ وت ٻاہر بندے سوچیندن تے آہدن پڑھݨ والا کیویں پڑھ ڳئے، محمد و آل محمد دی ہر ڳالھ اچ ہک راز ہوندا ہے۔ سمجھ آندی پئی؟ راز ہوندا۔ او ایں واسطے ہوندا تاکہ او راز جیلے کھلدا ہے نا، او ڳالھ ہور ہوندی ہے۔ ایں واسطے ہوندی ہے جو اساں توݨی اوہا پہنچے۔ پاک محمد فرمائے، چاچی اماں، تساں تاں ہکلے آوے، کلے آوے۔ بالکل۔ چیا، ایندا نام علی تساں رکھے۔ ایندا نام علی تساں رکھے۔ سیدہ فرمائے، نہیں، میں نہیں رکھا۔ مولا فرمائے، کہیں نہیں رکھا، کہیں رکھا ہے؟ سیدہ فرمائے، ایندا نام علی اوں رکھے جیندا نام علی اساں رکھے۔ توحید دی پہچان دا نام ہے محمد و آل محمد دا گھرانہ۔ اے تطہیر والی حویلی ہے۔ پاک خاندان۔ میں زندگی چ نہ عریان پڑھے نہ سخت۔ سݨدے ٻیٹھو، اے میݙا گھر ہے، نہ میں کݙاں انہاں شریف سیدزادیاں دے دربار پڑھن، نہ بازار پڑھن۔ بزرگاں آکھے شریف زادیاں ہن، جیویں نبھی ہے نبھا آئیاں۔ سݨدے ٻیٹھے ہو۔ شریف سیدزادیاں ہن، جیویں نبھی ہے اوویں نبھا آئیاں۔ میݙا پڑھݨ سوکھا ہے، تیݙا سݨݨ سوکھا ہے۔ 3.5 گھنٹاں جو ماء ٻڈھڑی تھی کے ولی ہے۔ سݨدے ٻیٹھے ہو؟ چلو، زندگی دا کوئی پتہ نہیں۔ بزرگاں ذاکراں پڑھائی حویلی چوں، تطہیر والے گھر وچوں۔ جݙاݨی کہیں سیدزادی دا انہاں اڳے دروازے توں ٻاہر قدم آئے، جیندیاں نہیں، جنازہ ہے۔ جیندیاں نہیں، جنازہ ہے۔ جملہ ایݙا اوکھا ہے۔ او لوگ چلے ڳئے پڑھݨ والے۔ ہر کوئی اتنا روسی جتنا کوئی پن ڳیا ہے۔ میں ہکے لفظ کوں ٻہوں روندا۔ ولا بزرگاں آکھے مسلماناں دی فطرت ہے جنازیاں کوں مارݨ۔ تہاݙے ٻچڑے جیون یار، آباد رہو یار۔ شالا آباد رہو۔ شام کھا ڳئی ہے سید زادیاں کوں۔ شام سید زادیاں کوں کھا ڳئی ہے۔ حکم ڈھیر ہن بانیان دے۔ ہک تاں ہݨ میکوں پورا کرݨا پوندے۔ سݨدے ٻیٹھے ہو نا؟ مجلس دا اے مقصد نہیں۔ صرف اتھاں ہی سݨی تے رو پئے یا فضائل ہی خوش تھئے۔ تہاݙی مہربانی ہے نا۔ نہیں ڄاݨدا جیڑھا بندہ ایں سئیݨ دی عظمت کوں۔ تساں نہیں وے ڄاݨدے، اساں نہیں ڄاݨدے۔ جیڑھا سئیݨ دی عظمت صحیح نہیں سمجھدا، او روندا ہے پاݨی۔ او روندا تاں ہے مگر پاݨی۔ جیڑھا ایندی عظمت سمجھدا، اڄاں شام دے ٻاہروں اٹھ دیاں گوݙیاں زمین تے نئیں آئیاں۔ پاݨی مک ڳئے، رت دا دریا شروع تھئے۔ اتنا رنے، 40 سال رت رنے۔ او بسم اللہ۔ 40 سال رت رنے۔ اتنی تو میری طاقت نہیں جتنا میں پڑھ وینداں۔ اے وی سائیں دا معجزہ ہے۔ سیداؤ، توں پوری زندگی روویں ہکے لفظ کوں، جیندے برقعے دا ناں عباس ہا۔ اللہ ڄاݨے اوں چادر منگی کیویں ہوسی۔ شالا آباد ہو یار۔ جیندے برقعے دا نام ہئی عباس۔ اللہ ڄاݨے اوں بھرا دے قاتلاں توں چادر منگی کیویں ہوسی۔ تہاݙے ٻچڑے جیون، تساں آباد رہو۔ 15 ماہ رمضان کوں ماء تے بھیݨیں توں نکھڑے۔ 8 ذی الحج کوں پیو توں نکھڑے۔ اتوں عید دی رات کوفے دا شہر، حارث دا گھر عباس دے بݨے نے۔ وطن آلے او تھمبے دے نال آرام کر کے کھڑے رہے۔ شالا تہاݙے ٻچڑے جیون، تساں وسدے ہووو۔ میں وت چا آہداں، 15 ماہ رمضان کوں ماء تے بھیݨیں توں نکھڑے، 8 ذی الحج کوں پیو توں نکھڑے۔ عید دی رات کوفے دا شہر، حارث دا گھر، غازی دے بݨے جے۔ میں آکھیا تھمبے دے نال آرام کر کے کھڑے رہن۔ کوئی رنے تے کوئی نہیں رنا۔ اے جملہ میں رحیم یار خان ہک سید ماتم کیتے۔ اوں آکھیا لکا نہیں۔ میں کہ میں پڑھ نہ سڳدا۔ اوں آکھیا دنیا دا ٻہوں وݙا کمینہ میزبان ہا۔ اوں آکھیا ݙو یتیم اللہ راسی مہمان ہن، آرام کر کے کھڑے رہے ہوسن۔ آباد ہو یار، آباد ہو یار۔ تہاݙے ٻچڑے جیون، تساں وسدے ہووو۔ اوں سید آکھے، جیڑھے سید ٻیٹھن، اوں سید آکھے، میری طرفوں جملہ آکھے۔ میری طرفوں آکھے، جملہ آکھے، میزبان جیلے تھک پوندا، ساہی ونڄ کڈھدا۔ پچھو ہا نا ساہی جو کڈھدا، کم کیڑھا کریندا؟ میں پہلے آکھے زندگی چ سخت نہیں پڑھا، بزرگاں ایویں آکھے، میزبان جو اتھاں ہتھ رکھے، مہماناں ہتھ ٻدھن، مہماناں جو ہتھ ٻدھے، اتھوں چا کے اتھاں رکھے۔ اتھاں ہی ویݨ کر کے آکھا ہی نہیں، اتھاں نہ مار، ساݙی امڑی دے چمݨ دی جا۔ جتھاں توں مریندیں، ساݙیاں بھیݨیں چمدیں چمدیں نین تھکدیاں۔ شالا آباد ہو، تہاݙے ٻچڑے جیون، تساں وسدے رہو۔ وری منظوری آلی مجلس ہے۔ سیدزادہ، تھمبے نال بستر، تھمبے نال۔ بزرگاں آکھے، اے تھمبے نہ ݙوہاں دی ایویں کنڈ نال کنڈ۔ جی ہاں۔ آہدے ݙس چا انہاں دا سن کتنا ہے؟ وݙا 7 سالاں دا، چھوٹا 5 سالاں دا۔ تھمبے نال بستر، تھمبے نال بستر، وݙا سݙیندے، کیویں نبھدی پئی ہئی؟ کہیں ویلے چھوٹا ہلیندے، کہیں ویلے نہیں ہلیندا۔ وݙے آکھے پردیس ہے، پردیس ہے، میں سݙیندا، توں جواب نہیں ݙیندا۔ چھوٹے آکھے توں سݙیندیں، میری مجبوری ہے۔ وݙے آکھے کی مجبوری ہے؟ چھوٹا آہدے توں سݙیندیں، میݙا بسترا ڈھیر گرم ہے۔ آباد رہو، آباد رہو، آباد رہو، تساں وسدے رہو، تہاݙے ٻچڑے جیون۔ ایں تھمبے نال بستر، ݙو ترے جملے مستوراں دے حصے دے۔ جیڑھی شے دے وارث نہ ہوون، مک ویندی۔ جیندے وارث ہوون، او نہیں مکدی۔ تساں تاں پتہ نہیں سویرے آئے ہوسو تے ذکر دے وارث رات دے اتھائیں ہوسن۔ جیہو جیہاں بستر ہا، ستے تے نیندر آئی۔ جیہو جیہاں بستر ہا، ستے نیندر۔ وت سݨو، جیہو جیہاں بستر ہا، ستے تے نیندر آئی۔ ایں بستر تے ادھی رات ویلے چھوٹے دی اکھ کھلی۔ جیڑھا بندہ زندگی چ نہیں رنا، مصائب میری پنی ہوئی خیرات۔ ایں بستر تے چھوٹے دی اکھ کھلی، یعنی نیندر کھلی۔ اوہی بستر تے ہتھ ودھا کے آکھے، اماں، اماں پیاس لڳی ہے۔ اماں، اماں پیاس لڳی ہے، پاݨی ݙے۔ اماں پیاس لڳی ہے، پاݨی ݙے۔ بزرگ ذاکر اتھاں ݙو روایتاں پڑھدے ہن، جنہاں بزرگاں سݨے۔ پہلی روایت پڑھدے ہن، پتر جتھاں کھڑا، اوں اتھائیں آکھے، اماں پیاس لڳی، پاݨی ݙے۔ بزرگ آہدے ہن، ماء جتھاں ہئی اوں پتر دی ہکل سݨی ہے۔ آباد ہووو، آباد ہووو، آباد ہووو۔ پتر جتھاں ہا، اوں اتھاں آکھے، اماں پیاس لڳی ہے۔ ماء جتھاں ہئی، پتر دی ہکل سݨی ہے۔ ݙوجھی روایت پڑھدے ہن، جیڑھے ٹائم دے گھر جیڑھے ٹائم دے گھر راتیں ماء کولوں پاݨی منگدا، اوویں ادھی رات دا ویلا ہے، عباس دی بھیݨ ہے، لاہور آلی سیݨ ہے۔ جام پاݨی دا بھر کے ہتھاں تے چائی ودی ہے، کہیں ویلے ایں دیوار نال متھا، کہیں ویلے ایں دیوار نال متھا۔ اچا رنی ہے ماء، جاڳین دھیاں۔ اماں ایں ویلے رات دے ایݙے اچے ویݨ خیر دے؟ بی بی آکھے، پاݨی the time ہے، او منگدا کھڑا ہے، میں چائی کھڑی ہاں۔ آباد ہو، آباد ہو، آباد ہو، آباد ہو۔ اماں ایں ویلے رات دے ایݙے اچے ویݨ خیر ہے؟ بی بی آکھے، پاݨی the time ہے، او اتھاں منگدا کھڑا ہے، میں چائی کھڑی ہاں۔ بستر تے ستے، چہرہ تے نور۔ بستر توں اٹھے تے چہرہ تے نیلے داغ۔ جیڑھا بندہ زندگی تے نہیں رنا، بزرگاں آکھے جیڑھے نہیں تھئے، ݙوہیں بھرا ہک ٻئے کوں چہرہ توں نہیں سنڄاݨ سڳدے۔ چہریاں توں نہیں سنڄاݨ سڳدے۔ بستر توں اٹھائیس تے سر تے ہتھ رکھیس۔ آباد ہووو، آباد ہووو، آباد ہووو۔ ایویں ٹرا ہوسے، ایویں ہتھ ہوسن۔ میں روایت نال پڑھاں تو 4.5 گھنٹے اے کمینہ ایویں عباس دے بھݨیجاں کوں زمین توں اتاں چا کے کھڑا رہیا۔ آباد ہو، آباد ہو، تساں وسدے ہو، بس دریا دی مݨ تے گھن مکاواں۔ پچھا انہیں، اللہ اتنے تئیں کہیں مومن کوں اتھاں موت نہ ݙیوے، جتنے تئیں اوہا جاہ نہ ݙکھاواں۔ کتھاں؟ جتھاں عید آلے ݙینہہ عباس دے بھݨیجاں قاتل دے اڳوں کئی دفعہ ہتھ ٻدھے۔ قاتل توں پچھا انہیں، اے ݙس مریندا کیوں ہیں؟ سائیں کڈھو تے میں جملہ ݙیواں، مریندا کیوں ہیں؟ قاتل آکھے، انعام دا لالچ۔ آکھو لعنت ہووے۔ غازی دے بھݨیجے آہدن، ہے تیکوں انعام دا لالچ، اساں تیکوں صلاح ݙیندے، مشورہ ݙیندے، توں من ونڄ، تیݙا لالچ پورا۔ ساݙے دل اچ ہک حسرت ہے، متاں پوری تھی پوندی ہووے۔ ایں جملے واسطے ساری مجلس پڑھی ہے۔ قاتل آکھے، ݙسو۔ غازی دے بھݨیجے آہدن، ہے تیکوں انعام دا لالچ، صلاح مشورہ ایہو ݙیندے ہیں، ساکوں کہیں بازار اچ گھن، اتھاں ونڄ کے ویچ چھوڑ، تیکوں جتنا لالچ ہے، اتھوں زیادہ توں منگ گھن، تیکوں مل ویسی۔ تیݙا انعام دا لالچ پورا۔ ساݙے دل اچ ہک حسرت ہے، متاں پوری تھی پوندی ہووے۔ ایں جملے توں پہلے میݙے ساہ مک ونڄن۔ اوکھا جملہ ہے، کمینے آکھے بازار گھن ونڄاں، ویچ چھوڑاں، انعام گھن چھوڑاں، ویچݨ نال تہاݙے دل دی حسرت کیویں پوری تھیسی؟ قاتل کوں آکھن، توں بازار گھن ویسیں، ویچ چھڑیسیں، انعام گھن چھڑیسیں، تیݙا لالچ پورا۔ اساں ݙوہیں بھرا ایویں شہر بشہر وکدے وکدے، ایویں وکدے وکدے وکدے، متاں کݙاں اماں تے بھیݨیں کوں جیندے ونڄ۔ آباد ہو، آباد ہو، آباد ہو۔ وسدے رہو اللہ بھاویں، آباد رہو اللہ بھاویں۔ توں بازار ویچ کے انعام گھن چھڑیسیں، تیݙا لالچ پورا۔ اساں ݙوہیں بھرا ایویں شہر بشہر وکدے وکدے، متاں کݙاں اماں تے بھیݨیں کوں جیندے ونڄ۔ کمینے آکھے، بچ نہیں وے سڳدے۔ ݙوہیں بھرا اپݨے چولے لاہو۔ وݙا بھرا چولے دیاں تݨیاں کھلیندے، نکا بھرا وݙے دے منہ دو ݙیہدے۔ وݙا آہدے، میݙو کیوں ݙیہدیں، چولا لاہ۔ نکا آہدے، کیویں لاہواں؟ ٹردا توݨی اماں تیکوں ݙسیندی رہی۔ آہدے، چولا کیویں لاہواں، اے جھݨکاں ݙیندا ہے، میݙے کولوں ڳنڈھ نہیں کھلدی۔